السلام عليكم من ملعب مركب محمد الخامس في المغرب. راح نشوفوا اراء تاع الناس من المغرب. واش رايك خويا في المباراه؟ السلام عليكم. اول شيء تبارك الله عليك خويا. انا شفت مقابله جد مليحه، مزيانه مزيانه بكثير ما بين الاخوه الاشقاء، المنتخب الجزائري والمنتخب الليبي. واش نقول لك انا؟ انت مع من؟ انت مع حقرونا حقرونا صديقي حقرونا، انا من رويسو، حقرونا صديقي. شكون انتوما؟ حقرونا حقرونا صديقي حقرونا وكازا، حقرونا حقرونا صديقي حقرونا. تحيا الجزائر. فاهمين اللوبيا وربحنا ليبيا وزنقاوية، دارها السوداني خلى اللي بيعاني وزنقاوية، كي شافوا مبولحي عن بالهم قذافي وزنقاوية، ضربونا جبور مازال الردود وزنقاوية، عندنا سليماني الكرماني وزنقاوية، حليلو قبيلو الطاكتيك تحيرو. راكم تشوفوا هاد ال terrain لازم تقلبوه والنار تشعل فيه. نحيو من راسكم ال 4 4 2 و 2 4 4. نتوما 10 فيتامين المخيره كاع. ال vitamine D انت هو ال capitaine d'équipe. مصباح فاغولي فيلي بترولي وزنقاوية، حنايا l'Algérie ديوراني ديري وزنقاوية، يا العرب فهمونا علاش تغيروا منا وزنقاوية، قدافي فحالو توه مقارون. سفينة سفينة l'Algérie شحال حنينة، سفينة سفينة يا وسقسي المصري علينا، سفينة سفينة غلطتو خلطتو فينا. يا توار لا ناطو بها حصياميطو وزنقاوية، في المروك ما كناش في الشاكر ما تفراش. زنقة زنقة دار دار خلطوا فينا نشعلوا النار، زنقة زنقة دار دار خلطوا فينا نشعلوا النار. سلكني يا أوباما سلكني، وراه ساركوزي لي سلكني، سلكني يا ناتو سلكني، سيري يا بلطجية يخلوني. ستوديو كريشندو. خاطر انيس من الكبار، ما الناس بن جراح خويا، خاطر ناس الزنقه وناس رويسو عرب لاريجي، ما ننساوش لمدينه الحطوس en général. جننها خويا احمد جننها. وتجيو ناس كندا. Ils ont frappé l'Algérie. C'est quoi ça? Mais c'est pas possible. Il est malade. C'est quoi? Il est malade l'Algérie. Il est malade les Français, les Marocains. عرب يقعدوا عرب. Vive l'Algérie. 1, 2, 3, vive l'Algérie.